ہم شتا۔ تو لازم اے وسائلانی توکا، اے حالاتانی توکا وترا دراہگ، ڈنے گندگ، تو لازم اے ہم آئی واسطہ اہم ایں۔ و ما یہ ہم ڈنے تعلیمی نظام و طریقہانی بابت جست کنیں۔ شرپ دارم دگہ استادے گوں ما ساڑی انت، مہنور بلوچ۔ مہنور بلوچ، وش اتکے مراگشا۔ الحمدللہ، طبیعت جوڑ ایں؟ الحمدللہ، وش ایں، تو وش ایں۔ مہنور بلوچ وت استادے، اسکول ءَ وانینی، یک ماتے، تو لازم ذمہ دار مات جہت ءَ وتی چکانی تربیت ءَ چون کاں، وتی وانگ ءِ حوالہ ءَ چون کاں، تو لازم اے یک سوالے، تو اے بابت ءَ ما مہنور ہم گیشیں جست کنیں۔ بندات ءَ ما تئی نیمگ ءَ رویں نصیب اللہ جان، انچو کہ تعلیم، چنچو بچا ما شروعات ہو کہ یک قوم دومی قوم فرق و تفاوت دگہ چی؟ رنگ و نسل نہ، بلکہ ہمے پولکاری ایں، ہمے تعلیم ایں، وانگ زانگ ایں۔ یورپ ءِ مردم مثال ءَ داں، امریکہ ءِ داں، آسٹریلیا ءِ داں، یا ملک ءِ تہا ایدگہ صوبہانی اگاں مقابلہ بکنیں، تو مستریں بنزے، مستریں سبب ایجوکیشن۔ تو اوورآل ایجوکیشن ءِ ارزش چچو زیادہ ایں؟ جی ہو سر، فرسٹ آف آل سر شمئے باز منتوار، شما منا موقع دا وتی پروگرام انوائٹ کو گپ جنگ ءِ۔ تو سر بالکل تعلیم کہ استے منی خیال ءَ، کوئی بھی سوسائٹی بھی آئی تھا کہ استے تعلیم بلائے رول ہے۔ مطلب یک انڈیویجول گروتھ بہ بی، ڈیولپمنٹ بہ بی، یا یک کمیونٹی بہ بی، یا معاشرہ یا یک ملک، تو منی خیال ءَ تعلیم بغیر، ایجوکیشن بغیر آ کہ استے امپاسیبل، ممکن نہ۔ جی۔ تو تعلیم کہ ہما امپورٹنس ہے، آئی اہمیت ہے، آئی چہ کس انکار کرت نہ کن۔ تو بالکل اے تعلیم بلائے رول ہے۔ تو اے کہ استے من گوشیں کہ تعلیم سرا کہ استے اے انویسٹمنٹ کنگ۔ انویسٹمنٹ کنگ اور ایشی تا کار کنگ کہ استے بالکل، مطلب فیوچر ءَ کہ استے بازیں راہ پچ کن۔ باز جوان۔ ہاں۔ جی شرپ دراں، تعلیم ءِ حوالہ بازیں راہ و در پچ باں، تو اے بابت ءَ نصیب اللہ ما گیشیں جست پرس کنیں ایجوکیشن ءِ حوالہ۔ مہنور انچو کہ تو وت ماتے ہم ہستے، استادے ہم ہستے، اسکول ءَ وانینے، تو وت چے سرپد بئے یک ماتے استادے ہم بہ بی گوں، آئی سرا چچو ذمہ داری بی وتی چکانی تربیت ءِ حوالہ، او بازیں انچیں ماتاں کہ آ استاد ہوں ہستاں۔ جی۔ سر، درستاں چہ پیش من تئی منت ءَ، جی۔ منت ءَ زوری کہ تو منا وتی پروگرام ءَ انوائٹ کرتے، تئی باز باز شکریہ۔ سر، اے حوالہ من گوشگ لوٹیں کہ مطلب ماس ءَ یک استادے تعلیم وتی زہگانا پچاری، تعلیم ءِ حوالہ چہ وتی زہگانا تعلیم بدن، پرچا کہ مرچی ایں دورا تعلیم ءِ بغیر انسان یک ساہدارے مانندے۔ جی۔ اگر تعلیم حاصل کن، آئی چم پچ باں، آ ڈنیا در کتے پہ سفر یا جاگہے ءَ روتے، کم سے کم آ وترا یک جاگہے ءَ در برت کن۔ مرچی باندا ٹیکنالوجی ءِ زمانگ ءَ اور تعلیم ءَ بغیر انسان ہچی کرت نہ کن۔ ہمے وجہ یک ماسے ناطے من بھی یک ماس بھی ہستوں، یک ٹیچرے بھی ہستوں کہ ٹیچر بھی ہمیشہ وتی زہگانا یک ماسے وڑا چاریتے۔ جی۔ اور تعلیم یک ہمے معاشرہ اہمیں جزے۔ پیشے وقتا تعلیم ءَ را زیادہ فوکس نہ داتگا، لیکن مرچی ایں دورا من گوشیں تعلیم ءَ بغیر انسان ہچی نیستے۔ لازم، تعلیم ءِ اہمیت و ارزشت ءَ کس فراموش نہ کن، تو اے بابت ءَ الم ءَ جیڑگی۔ نصیب اللہ، انچو کہ تعلیم ءِ مئے سوسائٹی ءَ تعلیم گران ایں، مطلب آئی ءِ تربیت یا تعلیمی ادارہ کہ استاں، پرائیویٹ ادارہ باں، آہانی ہرچ و درچ باز ایں۔ و سرکاری ادارہ ہم آ وڑیں فائدہ مندیں ایجوکیشن ہم دیگا نہ، اے راستی۔ تو ہر غریب چک آ میڈیم ءَ وانینت نہ کن، آ اسٹینڈرڈ کوالٹی ءَ سر بوت نہ کن۔ تو مئے پاکستان سطح، ملکی سطح یا بلوچستان سطح یک مزنیں فرق و تپاوتے، یک نیمگے سٹی اسکول، بیکن اسکول ءَ، یک نیمگے گورنمنٹ اسکول ءَ، یک نیمگے آئی چہ کمتریں پرائیویٹ اسکول ءَ۔ تو یک ای حالات انت توکا مات پت ہم کنفیوز ءَ کہ وتی چکاں کواں نیمگا براں۔ جی۔ سر، گپ ایشی انچو کہ تو تعلیمی بارہ گپ جنگ ءَ، اما کہ است پاکستان مطلب تھرڈ ورلڈ کنٹریز ءَ۔ ہمے ملک ءِ تہ ہما کہ جی ڈی پی نا، گراس ڈیولپمنٹ ہما کہ ہمے است جی ڈی پی، آئی باز کمیں یعنی کسانیں ریشو کہ است آ اسپینڈ بیگ ءَ ایجوکیشن ءِ سرا۔ جی۔ تو اگر ڈنی ملک ءَ آ کہ انکا ایڈوانسمنٹ کرتا ایجوکیشن ءِ تہ، تو آ کہ است تعلیم سرا انویسٹ کرتا۔ تو ہمے ملک کہ است ظاہر ہے ہما ڈیولپنگ ملک ءَ، ہما ڈیولپڈ کنٹریز نہ، امریکہ، یورپ یا چائنا یا جاپان ءِ وڑا۔ تو یک تو انویسٹمنٹ کا تعلیم سرا کم۔ دومی کہ است تعلیمی ہمے کہ نظام ہے، آ آؤٹ ڈیٹڈ ہے۔ آؤٹ ڈیٹڈ معنی مطلب وقت و حالات مطابق وقت حالات ہمدپ نہیں۔ جی ہو، نہیں۔ مطلب ہما کہ ماڈرن ایجوکیشن ہے، آ کہ دنیا ءِ تہ نوں فالو بیگ ءَ، آ پیٹرن ادا نہیں۔ ٹھیک ہے۔ ادا مطلب طبقاتی کہ تو گوشتے کہ ہما فرق مطلب دو کلاسز ہیں نا، یک ہمیں پبلک اسکولز آ، گورنمنٹ اسکولز آ، اور دومی کہ استے پرائیویٹ سیکٹر اسکولز آ، آ مطلب گران پرائیویٹ آ۔ نیام ہم بلائیں فرق کی استے نا؟ بالکل، آئی تا بھی فرق کی استے۔ پرچے کہ مطلب ایجوکیشن سرا کہ اگر تو بچارے، آ وڑے انویسٹمنٹ نہ بوتا۔ مطلب پبلک سیکٹر بہ بی یا مطلب چے بہ بی، پرائیویٹ سیکٹر بہ بی، ٹریننگ کہ استے، ایجوکیشن توکا ٹریننگ بھی بلائے رول ہے۔ ہمیں ہما پروفیشنل ٹریننگ کہ استے، آئی تا بھی ہما سکا باز پشتا آیا۔ اگر ہمیں ٹیچرز پراپرلی ٹرین بہ با، پراپر ٹریننگ بہ بی ٹیچرانی، استادانی، اور انویسٹمنٹ بہ بی، ہما اسٹیٹ آف the art کہ ہما فیسلٹیز آ، ہما ماڈرن ٹیکنیکس آ، اگر آ ایدا بھی امپلائی با، آ ایدا بھی یوٹیلائز با، تو بالکل ہمیں تعلیمی نظام بھی فیوچر ء شر بوت کن۔ باز بڑھیا۔ تو اے گپیں۔ ہاں۔ لازمی شر بوت کن، بلے ہر مردم وس نہ رو کہ آ بلاہیں اسکولاں کہ آ گران کہ 40,000، 30,000 فیس ہیں، دات نہ کناں۔ و پدا سٹیانی توکا ہم لازم سٹی توکا نندگ، وتی ہرچ و درچ، وتی زندے معاملات پورا کنگ، پدا چکانی تعلیم، تو اے لازم بلاہیں فرق و تفاوتے۔ بلے اے وڑیں مثال باز ہیں کہ وتی حالاتیں توکا آن چکاں تعلیم داتا۔ منور انچو کہ تعلیم ء تئی یک مزنیں جہدے کہ تو چکانی وانگ ء سلسلہ کوئٹہ جہمنند ء وتی علاقہ وتی دمگ یل داتا۔ ایشی زانگ بی کہ ترا وتی یک جذبہ چکانی گوما استیں، آئی تعلیمی حوالہ۔ جی۔ چوشیں مات باز ہیں۔ و چکانی توکا بازیں چک ہستاں کہ آ بودناک باں۔ جی۔ لازم اے ماحول ء سراسر زوراں۔ وتی غریبی و بزگی ء گنداں۔ جی۔ تو اے وڑیں مثال باز ہیں کہ آ چک دیما اتکگاں۔ جی۔ تو چی سرپد بے کہ غریبی و بیزگاری وتی جاگہ ہستیں، بلے ہما چکے کہ وتی کمٹمنٹ جذبہ کہ منا ڈاکٹر بوگیں یا ما پی سی ایس، سی ایس ایس بکناں۔ بازیں مثالاں کہ غریبیں مردماں ہم دیما اتکاں۔ تو اے حوالہ چیزی گوشے؟ جی، جی سر، اے حوالہ من اے گوشگ لوٹاں کہ مطلب بازیں چک ہستن کہ آوانی دل لوٹیت کہ ما مطلب جوانیں جوانیں ادارہ برواں، تعلیم حاصل بکناں، دیما برواں، لیکن انچیں بیتیں کہ سر آوانا ما مطلب افورڈ کرتہ نہ کناں، آوانی پیرنٹس یا غریب بنت یا کہ آ ڈنا نشتہ نہ کناں، ای کالج و اسکول اشانی اخراجاتاں برداشت کرتہ نہ کناں۔ لیکن بازیں انچیں غریبیں ماس پس ہستن کہ آ مطلب وترا خوار کرتہ، مزدوری کناں، روپئی روپئی وتی جمع کناں وتی زہگانی واسطہ، اور تاکہ آ گوشاں مرچی اما سرا اے زند کہ اے روچ کہ اما دیستگاں بے تعلیمی سببا، بلکن اے باندا روچا امے زہگ روان آسودگ باں، یک جاگہے ء سر باں، یک مقامی ء سر باں۔ جی شرپداراں، وانگ و زانگ ء بابت ء گپ بوگ ء۔ حسیب اللہ، تو چے سرپد بے؟ لوگ ء وانینگ، تربیت، ای چنچو اثر داں؟ اسکول ء وتی اہمیت؟ سر، اسکول کہ استے، مطلب، آ یک لمیٹڈ ٹائم پیریڈ ء پہ اسٹوڈنٹ اودا رو نا۔ گس کہ استے نا، آ کہ استے اولی لرننگ اسکول کہ استے گس ہیں۔ لرننگ یا کہ پروسیس یا عمل ہے، آ شہ گسا اسٹارٹ بی۔ جی۔ تو اگر مات و پت اگر گس تا تربیت تے سرا فوکس بکنا، وتی زاگ را ڈسپلن بکنا، تو اے چیز کہ استے، آ چیز کہ استے اسکول بھی ریفلیکٹ بی۔ یک زاگ اگر آئی شر گسا تربیت بوتا، آئی گس تا آئی ماس و پت، گس ممبرز کہ استا آ ڈسپلنڈ آ، تو لامحالہ زاگ اسکول یا رو انسٹیٹیوٹ رو آ بھی ڈسپلنڈ بی۔ تو گس پرچہ بلائے کہ ایشی ہم کوان بنیاد جستا ہوں کہ بازیں اسکول ہم کوئٹہ والا دیں۔ جیو۔ کہ آنی پیس ہم بازیں۔ جیو۔ بلے اودا چوشیں ایجوکیشن نیست، ما کسے اسکول جی۔ نام نہ گراں۔ جی۔ بلے مات پت ہمیں کوشش کہ میں چک جی۔ 20,000، 30,000 ما ماہی پیس دیگا ہیں یا یہ نام مشہور ہیں، بلے اودا لازم استاد ہم آ گوشاں بھی چک پروموٹ باں، آوڑیں تربیت نیست ہیں۔ جی۔ بعض انچیں اسکول ہستاں، کسانیں اسکول ہیں، آنی پیس ہم کم ہیں، جی۔ بلے اودا ماحول چچو اثر دور داں۔ پدا مات پتے لوگ ماحول، کہ آ چکانی ہوم ورکاں چونکاں، چکانی فیڈ بیک ء چے گری، و چکاں وتی لوگ ء توکا چونیں ماحولے جوڑ کن۔ اے باز یکے دومی ء گوں مددگار باں۔ تو اے حوالہ چی گوشے کہ اے درستانی وتی وتی رول بوت کن؟ بالکل سر، استے رول استے۔ من ترا انچو کہ گوں نا کہ پبلک سیکٹر اسکولز ء اودا ایجوکیشن ء آ معیار نہ۔ جی۔ آ کہ پرائیویٹ استے۔ ہاں۔ نو پرائیویٹ اسکولنگ تھا بھی کیٹیگریز آ۔ آ کہ انچیں اسکول استا، آ کہ استا مطلب آوانی کہ ٹیچرز کہ استا آوانی پیمنٹ کم ہے، اودا ترا کوالٹی ایجوکیشن نہ رسی۔ یک اسکول ہے، اگر آئی تا ٹیچر ء شر پیمنٹ کنگے تو اودا شر ٹیچر ہے کہ۔ ہاں۔ تو بالکل ہی ما بھی نام گپت نہ کنا۔ آ کہ استے گڑا چے بی، لیکن بالکل انچیں اسکول استاں، ایلیٹ اسکولز آں، مردم ادا آئی ءَ را مطلب یک اسٹیٹس سمبل جوڑ کرتا کہ منی زاگ اے اسکول ءَ وانگ ءَ، لیکن تو زاگ ءَ را جست کا، آئی کہ استے پرفارمنس کہ استے، آئی اچیومنٹ، آئی اچ زانگ بی کہ استے، آ چیز پروڈیوس بیگ ءَ نہ، آ کہ ما ایکسپیکٹ کناں۔ تو بالکل اے درا فیکٹرز انوالو آں۔ جی۔ پبلک اسکول، پرائیویٹ اسکول، درا اے فیکٹرز کہ استے انوالو آں۔ ہاں، لازم۔ جی شرپداریں اشکنوکاں، یکے اوشاں تربیت، یکے اوشاں علم و زانگ، لازم تربیت بلائیں کردارے۔ تربیت اسکول ہم بوت کاں، لوگا ہم بوت کاں۔ تو ماحول کہ آ نظم و ضبط بی، یا کہ آئی توکا ڈسپلن ہست، یا رہبند ہست، تو آ رہبند اوں اثر دور داں۔ پرچہ ہر چیز پہ وقت بہ بی، وانگ ءِ وقت ایں، ورگ ءِ وقت ایں، ہوم ورک ءِ وقت ایں، تو لازم اے درستانی کردار بوت کن۔ پدا وانگ ءِ میتھڈ ہم اثر دور داں کہ چکا چے وڑا تو دربرائینے، چے وڑا حفظ کنائینے، چے وڑا آئی ویژن ءَ کلیئر کنے، و آئی ءَ وضاحت ءِ بنیاد ءَ، مطلب ایکسپلینیشن ءِ بنیاد ءَ، آ چیزاں چو پہ مثال پیسر کنے۔ تو ایشی جانبی اے دراہیں چیز مزنیں کردارے پیلو کناں۔ ایشی مقصد اے نہ کہ ما وتی چکے اگہ اسکول یا وہ کہ ما زر دیگا ایں، آ اسکول لازم آئی دراہیں ذمہ داریاں زوری۔ اے وڑ بوت نہ کن۔ اسکول توکا آ وڑیں رول، آ وڑیں ماحول چے وڑیں ہست، و آودا چے وڑیں وانگ ہست، اے درو اثر دور دیاں۔ پرچہ کہ چوشیں مثال باز ایں کہ غریب و بزگیں چک چہ ہمے کہ شتریں اسکول ونتا، آ ہم دیما اشتگیں مثال باز ایں۔ نوں چکے وتی جذبہ، وتی انوائرمنٹ، وتی اثر، چہ ماحول ءَ اثر یا وتی سنگت و دزگواراں چہ اثر، تو اے دراہیں چیز وتی جاگہ ءَ کردار پیلو کناں و اے وڑا دیما آرگ ءِ ضرورت است۔ جی شرپدار، ہمے وڑا ایکسپوجر، ایکسپوجر ایش کہ تو روے، لاہور ءَ روے، اسلام آباد ءَ روے یا ڈنی ملک ءَ روے، تو لازم ایکسپوجر، من شروعات ءَ گپ جے کہ مئے سفر ایں، یہ جاگہے گندے، اودا ترا ویژن بی، چکانی تربیت، چکانی ماحول اثر دور بی۔ آ چے وڑیں کردارے پیلو کن؟ و ہمے وڑا مانور گون تو ایں کہ وزٹ یا تر و تاب، سیل و سواد، یا علاقہ و جاگہے گندے، یا اسکول و یونیورسٹی و کالجے گندے، آ چنچو اثر دور داں کہ تو وتی چکانی بابت ہما وڑا فکر بکنے کجام اسکولا چے وڑیں تعلیم استیں۔ انچو کہ پریشان تو وتی علاقہ بوتگے، پدا کوئٹہ اتکے، ترا ادا ماحولا باز اثر داتا کہ آودا چے وڑیں تربیتے، ادا چے پیمیں تربیتے۔ جی۔ سر، انچو کہ شمئے خیال ایں کہ مطلب یکے تر و تاب ءَ روتیں ڈنی ءَ، فار ایگزامپل تو وتی گسا چہ دومی، یک وتی پڑوسی ءِ گسا روئے تو آئی لہتیں چیز آبزرو کنے کہ اے چیز ایشی اے گس ءِ تہا وتی اے تبدیلی آرتا، من بھی ہمیشرا وتی گس ءِ تہا اپلائی پہ کنی۔ انچو کہ یک ملکے ءَ چہ تو دومی ملک ءَ سفر کنے، روئے آ ملک ءِ تہا ترا لہتیں انچیں چیز گندے کہ آوان تو اودا چہ آبزرو کنے کہ وتی مئے علاقہ تہا، وتی شہر ءَ، وتی اسکولانی تہا یا ہمے تبدیلی ءَ من بیاری، ایشی چہ منی اے اسکول ءِ زاگ یا منی جند ءِ زاگ ایشی چہ فائدگ بزوراں اور آ دیما برونتے۔ تو مطلب ایشی تربیت ءَ باز فرق ہے۔ جی۔ نصیب اللہ، ہمیں جستے کہ تو ہم شتگے یورپا ہوں تو وزٹ بوتا، او ترا ترگ ءِ شوق ہستیں، ملازم مردم لوگ ءِ توکا نصیب کی یا وتی میتگ ءَ در مئے۔ تو لازم ہاں دراہیں تی آبزرویشن، دراہیں تی آ چیچو انسان زندگی ءَ چیچو اثر دیا، او تعلیم و تربیت ءِ حوالہ، وتی چکانی ماحول ءِ حوالہ، تو اے چیچو ضرورت ہیں کہ باز مردم ہما لوگ ءِ جن ایں، اے جاگہ نہ رو، دنیا نہ گندی، و یکی گندی، اے چیچو فرق کن، تئی خیال ءَ؟ سر، منی تو مطلب گردگ ءِ بارہ ءَ، ڈنا ٹورزم بارہ ءَ، من گوشین اگر یک مردم اگر ڈنا نہ شتا، منی حساب ءَ آئی ہچ ویژن نے، پرچہ ایکسپوژر نے۔ آ یک ہما وتی یک پیرامیٹر ءِ توکا، ہما یک ایریا ءِ توکا محدود ہے۔ تو کہ مطلب ڈنا در کائے تو وزٹ کنے، تو اے صرف تی مطلب سائٹ سینگ نے، تو یک علاقے ءَ چہ دومی ءَ رئے صرف علاقہ ءَ چارے، تو آئی آ علاقہ ءِ کلچر ءَ تو آبزرو کنے، ٹھیک ہے، آئی کہ استے آرکیٹیکچر ءَ تو مطلب آبزرو کنے، ٹھیک ہے، آئی ءَ را تو گندے، آئی کہ استے علاوہ کہ استے اودے ایجوکیشن سسٹم چی، اودے انفراسٹرکچر چی، تو اودے مطلب لا اینڈ آرڈر کہ استے، آ چیزا تو چارے کہ بھئی اودا چون ہے، مطلب لا اینڈ آرڈر ہے، چون پیسفل ہے، تو باز چیز ہے، مطلب ایکسپوژر یک، تو باز باز چیز سکھے آئے چے۔ باز جوان۔ تو لازمی شرپدار، انچو کہ مردم آ وہد رسی، وتی چکاں ہم تر و تاب بہ فرمائی، جند ہم بگندی، پرچہ کہ علم ءِ دربرگ ایوکا کتاب ءِ وسیلہ نہ انت، بلکیں ایشی پشتا تئی ترگ، تئی گندگ، تئی چارگ، تئی آبزرویشن، ای درو کردار پیلو کناں۔ لازم ای روایت باید بہ بی، ملکی تہا آرکیالوجیکل یا تاریخی جاگہ بہ باں، ہند و جاگہ بہ باں، یا اسکول و کالج یونیورسٹی بہ باں، و لازم اے دروہیں چیز انسان ءِ تربیت ءِ واسطہ ضروری آں، دربرگ ءِ واسطہ ضرورت آں۔ بلے ما لہتیں چیزاں وترا محدود کتا کہ بس ایجوکیشن ایوکا کتاب ءِ وسیلہ بوت کن یا لوگا بوت کن یا اسکول و کالجاں بوت کن، دگہ جاگہ نہ بی۔ ہمے سے اسٹڈی ٹور کہ استاں، کالجاں استاں، یونیورسٹیاں استاں یا اسکولاں استاں، تو آہانی مقصد اش کہ مطالعاتی دورہ کہ مردم آبزرویشن بی، مردم چیزاں بگندی، ذہن ویژن بی۔ تو اے روایت سک المی انت، تو اے الما جیڑگی کہ مردم اے چیزاں بگندی و دیما بروتیں۔ منور، انچو کہ جنکانی حوالہ تو ہم یک مثالے کہ انچیں پدمنتگیں علاقے ءَ چہ اتکے، خضدار وڑیں علاقہ، پدا تو اے تعلیمی سیٹ اپ ءَ تو نشتگے، تو لازم تئی یک تربیتے بوتا، یک محنتے بوتا، اے پشت ءَ تئی پت ءِ، تئی لوگ ءِ مردمانی یک بلاہیں رولے بوتا۔ جنکانی اوورآل دیما حق چچو انو کردارے پیلو کنگا ایں بلوچستان ءِ سطح، بلوچستان ءِ جنکانی توکا۔ انو تو یونیورسٹیاں گندے جنک بازیں، بازار و اکیڈمیاں ملا جنکانی تعداد ایں۔ یک مزنیں انقلابے تو گندگ ءَ کہ اے بابت ءَ تعلیمی انقلابے۔ جی سر، جنکانی ماشاءاللہ سر، باز اچ بچکاں بھی زیادہ تر جنک محنت کناں۔ پرچا جنک ذمہ دار بیتیں، آ گسے تا محدود بیتیں۔ آ زیادہ تر ڈنا سنگت، سوسائٹی، انگو آنگو نہ رو نہ نندی۔ بس آ زیادہ تر ٹائم وتی گسا، وتی کتاباں، وتی بکساں فوکس کنتے اور وتی زیادہ تر انوائرمنٹ ءَ چہ آ سکیتے۔ روتے اسکول ءَ، آدگہ دومی جنکاں گندی، آئی تہا ہمے جد و جہد پیدا بی آئی دل ءِ تہا۔ اور جنک زیادہ تر گسے تہا جنک ءَ ہمے وجہ جنک ءِ تہا وانگ ءِ شوق ماشاءاللہ اکثر جنک دیم آئیں بچکاں چے۔ مطلب ہر میدان ءَ مرچی بندہ بچارے پیش ءِ وقتا کہ گوشتا کہ نہ جنک ءَ را تعلیم مہ دے، بس جنک گسے چیزیں، زالبول ڈن ءَ درگ ءِ چیز نہ۔ لیکن مرچی باندے دورا جنک ماشاءاللہ باز ایڈوانس آں اور ہر فیلڈ ءِ تہا، ہر فیلڈ ءِ تہا تو بچارے ہما کار کہ مرد کنگا آں، ہما کار ءِ تہا جنک بھی آوانی شانہ بشانہ اوشتاتگاں گون آں۔ باز جوان۔ جی شرفدار، انچو کہ جنکانی کچ و کساس تعلیمی پڑا سک دیما آگا ایں، بلے ما لوٹیں کہ مئے واہگ ایں کہ اے رفتار ترند بہ بی، گیشاں چہ گیش بہ بی، تو لازم جنین ءِ اثر فیملی واسطہ، وتی لوگ ءِ مردمانی واسطہ، وتی برات و گوارانی واسطہ آ زیادہ اثر انداز بی، پرچہ کہ آئی ءَ اگاں مات ءِ دروشم بی یا نشار و گوار ءِ دروشم بی، تو آئی ءِ اثرات فیملی ءِ توکا، وتی لوگ ءِ توکا زیادہ ایں۔ بلے ما گوشیں نا، لہتیں چیز مردینانی گاں، جنینانی نہ۔ جنین ءَ میٹرک بکن، سور بدے یا موانیں لوگ ءِ کارانی ذمہ داری ایں۔ جنین ءَ ڈنا نہ، جنین انسانی ہما صلاحیت مردین ءَ قدرت ءَ داتا، جنین ہم داتا۔ جنین مرچی دنیا ءِ دیما اشتیں ملک ہم چاریں، آ ہچ فرقے نیستیں۔ ہما وڑا مردین ہما کارا کن، ہما جنین کارا کن۔ تو لازم آ سماج ءِ توکا، معاشرہ ءِ توکا مزنیں کردارے پیلو کنگا ایں، معاشی گامگیجاں دیما برگا ایں اور لوگ ءِ بازیں ذمہ داری ہم زورگا ایں۔ تو لازم اے حوالہ زندگی ءِ توکا باز تبدیلی آگا ایں۔ تو لازم ما لوٹیں کہ بلوچستان ءِ اے تبدیلی گیشاں گیش بی۔ تو مجموعی طور ءَ ہمینچو کہ مئے سوال جنکانی ایجوکیشن ءِ کہ بلوچستان ءِ توکا مزنیں تبدیلی آتکا و آگا ایں تیزی ءَ گوں۔ تو ایشانی پشتا ضرور ادارانی کردار آں، کارست انچیں کردار بوتگ کہ آہاں مزنیں محنتے کتا، اکیڈمی و ادارہ جوڑ کتا۔ تو اے تبدیلی ءِ اوورآل چہ وڑ گندگا ئے و چنچو فائدہ مند بی؟ سر، اے سکیں من گوشیں پازیٹیو اے اور بلائے مطلب مزنیں کنٹریبیوشن اے کہ ہمے پرچے ہمے ٹرائبل معاشرہ اے، قبائلی معاشرہ اے، اور اے دنو کہ استیں مردم ہمے مطلب اے چیز ءَ ریئلائز کرتا کہ ہمارا وتی گوں زاگ ءَ ساتھ ساتھ وتی جنک ءَ بھی وانینگی انت۔ تو اے بلائے پازیٹیو چینج اے۔ اور من گوشی مطلب مرد و جنین مثال ہمیشی سمجھو، تئی یک دست اگر پرشتہ تو یک دستہ کار کرت نہ کنے پراپرلی۔ تو سوسائٹی تا بھی ہمے وڑے۔ اگر جینڈر ایکویلٹی بہ بی، مطلب مرد و جنین ہر دو کار بکناں، ہر دو بسکاں، ہر دو اسکلڈ با، ہر دو ایجوکیٹڈ با، تو نہ کہ آ فیملی بلکہ آ سوسائٹی، آ ملک خوشحال بی۔ لازم خوشحالی ہما وقت تک کہ معاشرہ توکا بس جنینانی کچ و کساس آبادی توکا ہم زیادہ ایں، 50 درصد چہ زیادہ ایں۔ تو لازم آ کہ ایوکا لوگ ذمہ داری بزوری تو آ معاشرہ ایدگہ کار و ذمہ داری چہ دور دارگ بی تو آئی نقصان ہم الما بوت کن۔ بلے مروچی یک مزنیں تبدیلی اتکا کہ جنکانی کچ و کساس زیادہ ایں۔ تو تعلیمی حوالہ اے بابت ءَ مہنور انچو کہ غریبی و نیزگاری ہم یک بلائیں سببے۔ فیملی تعلیم ءَ نیلی، آ وتی جاگہ است انت کہ لہتیں جاگہ چک وانگ لوٹاں، مات پت اجازت نہ دیاں۔ مات پتانی واہگ است انت، آئی معاشی مسئلہ ہم جیڑہ کیت انت۔ بلے پدا بھی مزنیں تبدیلی آہگا انت۔ تو اے حوالہ باریں سرکار وظیفہ و اسکالرشپ بدنت تاکہ ادے ورنا، ادے جنک بچکاں اسکالرشپ برسی، مالی سپورٹ برسی، چو بیپ کنگا ایں، انو بیت المال ہم اسٹارٹ کتا، تاکہ ادے مردم وتی ہرچ و درچا ہم در بکناں، اکیڈمی ادارہ ہم بوانیناں تاکہ وتی تعلیمی سرگرمیاں زیادہ بکناں۔ تو اب چے سبب ہے کہ غریبی و نیزگاری ہم یک بلاہیں اثرے؟ جی سر، غریبی ہم بلاہیں یک اثرے کہ ایشی وجہ بھی انچیں زاگ استاں ماشاءاللہ باز ٹیلنٹڈ ہیں، لیکن آ وتی فیس ءِ، وتی بکس آنی، وتی کتاب، کاپیز، اے چیزاں پیرنٹس افورڈ کرتا نہ کناں تو زاگانا دیما وانگا چے روکاں۔ پرچا کہ مرچی ایں دور تا خاص کر اے مہنگائی دور تا گس ءِ چلائینگ، خرچ ءِ کشگ باز مشکل ایں۔ اور وانگ و زانگانی مرچی باندا کورس ہمکہ مہنگا بوتگاں، کاپی، قلم، ایش و آ دگہ ہزار ضروریات ءِ اسکولانی، سنگت سوسائٹی روے اسکول ءَ ظاہریں زہگانی خرچی ایش و آ چیز باز مطلب مہنگا بوتگاں۔ اے حوالہ بھی زہگانی تعلیم پشت کپیتیں۔ ہمے حوالہ من گوشاں کہ سرکار مطلب تعلیم ءِ کم سے کم فیس ءَ را انچکا چے بکاں اور اسکالرشپ بدن تاکہ زہگے وتی کتابے، وتی کاپی ءِ، وتی دگہ ضرورت ءَ را پورا کرت بکاں۔ سر، اے بابت ہما یک دگہ چیزے ایڈ کنگ لوٹی، چونکہ میڈم گوشت، مطلب اسکالرشپس کہ استے آ ضروری ہیں۔ پرچے کہ انچے بیک گراؤنڈ اسٹوڈنٹ استا کہ مات و پت کہ استا لو انکم والا مردم آ، آ افورڈ کرت نہ کنا وتی زاگا را کہ آ شر انسٹیٹیوٹ یا بریا، شر جاگہ بریا، بلکہ ایون ڈنی حوالہ من گوشگ لوٹین، مثال ما جرمنی ءَ شتا، فرانس ءَ، نیدرلینڈ ءَ، سوئس ءَ، اے درا کہ ویسٹرن یورپ ءِ ممالک ءَ، ادا اسکالرشپس استا اور اسکالرشپ اے نہ کہ صرف آ وتی